ہم کو وہد کن اتکا وقت او دا ڈگار، من بتا رات کے درات، آ مردم برتگم۔ سارے گردہ مساڑا۔ چچکا؟ گردہ مساڑا تو بس۔ مردم یعنی گردہ مساڑا۔ السلام علیکم گل راج، شما ہر جاگہ ءَ ہر دمگ ءَ وش و شادان باتے، سکتی سوری شما ہچبر مگنداتے، نیلیں آسمان جمر مئے گوں شمئے سرا ہر وھدا ساہگ بات۔ گل راج، ما نوں اتکگوں ادا کلگ ءِ اے دمگ ءَ اور اے کہ جاگہ شما پیداری اے کلات ءِ کریں۔ ادا یک کماشیں مردمے نشتہ، اے چیئے دماکاں اللہ تعالی ہمشی ذریعہ مردمان شفا داں۔ شریں مردمے، ما شما رونا ایشی گرا منا گونڈوی گونے، گونڈوارا من پیش داریں، اے چیئے کارازاں۔ انشاءاللہ ایشی گوما ملاقات کن، ایشی گوما شریں گند و نندے کنن نے اور ایشی را شریں جست و پرس کنن نے اور انشاءاللہ من امید کہ آ واجہ شریں جوابات داں۔ ما شما رو داری بکنے، ما شما رو کمی جاگہ پیش داریں، پدا گوں دیم روان۔ کلگ ءِ آخری حصہ ایں۔ اے نوکیں آبادیاں۔ لہتیں لوگ اے دیما نوکیناں اور لہتیں لوگ اے دیما نوکیناں۔ واجہ ابراہیم، اے واجہ ابراہیم ءِ لوگ ءَ شمارا پیش دارگانو کمو۔ اے واجہ داراں۔ واجہ کورا چہ آرتگ نا؟ آو۔ صحیح، صحیح، اچھا۔ صحیح، گل راج، اے سسی پنو ءِ، اے کلات ءِ میری ءِ۔ شما پیش دارگاں، سراغاں شما گندگان ءِ۔ اے کلات ءِ، اے مچکدگ ءِ، باقی اے واجہ ءِ لوگ ءَ، آ ہمسایگانی لوگ انت۔ باقی اے دیما دگہ لوگ موگ نیست ایں۔ دکان ءِ کرا واجہ ءِ لوگ ءَ۔ تئی نام محمد ابراہیم، محمد ابراہیم پت نام کیا ایں؟ من، پت نام؟ ہاں۔ پت نام قادر بخش۔ قادر بخش کے؟ قادر بخش کے نا، پت نام عیسیٰ، بس، آنگو دیم آنگو نہ دانی۔ اچھا، شما بنیاد ءَ کجا نندوک بوتگے؟ بنیاد بالگتر ءَ بوتگاں۔ بالگتر، یعنی تئی پت و پیرک ہمے بالگتر مردم بوتگاں؟ بالگتر، من پیدائش ہمے دیگیں۔ تئی پیدائش ہم سہرانی ءَ گیں؟ سہرانی نہ، کلگ ءَ نیر کبڑ ءَ گیں۔ کبڑ کسے من پتے گیں۔ کبڑ تئی پتے گیں؟ پتا اندر بندوی بوتا، واڑ کرتے تن بوتا نا۔ قادر کبڑ کمو۔ ہاں، اچھا۔ نیرے کبڑ، نیرے کبڑ۔ نیرے کبڑ، ہاں۔ ہاں۔ مان دے گا۔ ہمے دے گا من پیدائش ہم دے گے۔ ادا ما سور کتا نو پدا کلگا براتاں برتا گو۔ پدا براتاں شی پدا گلینتا میں شدات کو کپتگو۔ بلے جاگہ ہمیشہ ہمے دان، نام حیدران۔ آ ٹائم ءَ شمارا یعنی وھدے کہ تئی پت حیات بوتا، ہمے کلگا اتکا کبڑا؟ کبڑا اتکا۔ پت، پت۔ ما پت وتی نہ تو میں بوتا پت من مرتا۔ ترا 6 ماہ بوتا، تئی پت بیران بوتا۔ ہاں، پد ماتا دی سانگے کتا۔ ماتا سانگے کتا۔ یعنی ماتا ترا پدا رودینتا۔ ماتا رودینتا۔ ہاں، تو پدا گڑا اسکول میں اسکول آ ٹائم شمے ٹائم بوتا نہ بوتا، آ ٹائم ہمیں اگر کپڑے۔ یکی بوتا کلا مارا گنجائش نہ بوتا۔ ما دے پسے دمبا کپتا، شوان کے کتا۔ تئی پت زیاں ہم پس گومتا؟ ہاں؟ تئی پت زیاں ہم آ ٹائم بالگتر بوتگاں؟ ہاں، پسے شوان بوتگاں۔ پسے شوان پسے بوتگاں۔ شوان بوتگاں۔ ہاں۔ پسے شوان بوتگاں۔ شوان کش کتا۔ بدا یہ دنیا دنیا مردم بوتگاں، دمگیر ملا نیا بوتگاں وہ۔ اچھا، اچھا۔ اشان علم والے مردم بوتگاں۔ آو، آو۔ میں پتا چہ پیر کو علم والے مردم بوتگاں۔ اشان کار بار کتا غریبی کتا بوتی۔ آو۔ وتی غریبی سر نشتگاں۔ ہم کو بعد میں گندے ترا وقت گاں۔ او دا ڈگار من بتا رات کے درات۔ آ مردم برتگاں وتی جاگہ من، آ برتگاں مارا نہ داتاں تے۔ اچھا، ہاں۔ کوش رات آ من بس پس چارتا وہ۔ چلے نان گپتا بارتا۔ ہاں۔ تتن گپتا۔ ما بدا پس چارن کتا۔ تئی جندے پس چہ بوتگاں آ ٹائم با؟ آ بل سک بات بوتگا، من کس، من اوشیا پس باتا، من بدا 200 پسا چہ برد بوتا، بلے من کنی اوشیا رند پر کم بوتا، ہلاک بوتا، مرتا۔ پر مرتا۔ ہاں۔ گڑا ما چلے نان بادر شو گوتا کلگے وہ میں دے۔ پس چلے نان گپتا بارتا۔ ہاں، اچھا، اچھا۔ تتن گپتا۔ اے ساری شما ہمے سرانی نشتگ ات، شما گڑا ہمے سرانی چنچو سالا نشتے، کم کبڑ بازارا؟ کبڑ سا موتی زندگانی گوازیں۔ جی ہاں۔ پدا نوں شی ٹیم کریش بلوچ بوتوں، نوں براتاں من بو ہمودا، آہاں براتاں ہمودا زمین زرتگا۔ ہاں۔ ملک آپ انگا نشستا، اودا جان بستے نا۔ جی ہاں۔ آ برات مشکتا آتاں۔ ہاں، ہاں۔ آ کبرا نا منا برتے ہمودا پدا مشی گل انتش پدا۔ نوں چنچو سال شما اتکگے بازار؟ ادا؟ آئی۔ ادا؟ جی ہاں۔ ادا 5 سال منا۔ ادا 5 سال۔ 5 سال کرتے ہمیں ماہ 15 بیتے، مرچی 15، 5 سال منا پور نہیں دما۔ ہاں۔ ہاں۔ اچھا۔ ہاں۔ اچھا، اچھا۔ یعنی شما ترانو ادا پاس مس ہستے؟ ادا پاس ہمی پنچ شش دانگا۔ اگر چوشیں مریض بوتا ادا تئی کرا اتکگاں تو یعنی اللہ تعالی ہا ودی کہ دم چپا نیتکگاں شتگاں کراچی ءَ ہمے زومی ءَ وارتا، چیا وارتا، پدا یعنی اتکگاں چون تو بریں اے وڑیں زند، اے وڑیں مردم تئی دیما گوستا؟ اے زمان کراچی ءَ عبدالغفور۔ ہاں۔ تو دیدن جو بے۔ جی ہاں۔ چند میں۔ ہاں۔ تو کراچی ءَ آگا کہتے تالا مشوتا بہت دم کتا، اللہ جوڑ کتا، جوڑ کتا۔ ہاں، اچھا، اچھا۔ سرپد دے نا۔ ہاں۔ و شمے داشت پدا کڈانے ہم پدا مردمی من ہمودا ہم کرتی من دم کتا۔ جی ہاں۔ دست ماریا وارتا من جوڑ دے۔ دا ہزاراں مردم وش کنوک اللہ بوتا۔ من نہ بوتوں۔ تو من وتی تعریف کن مر کتگاں، من اللہ۔ وش کنوک ہمے بوتا۔ من نہ بوتوں، من وتی وشی۔ یعنی چوشیں مردم تئی دیما گوستا کہ آ شتگاں ہمے لیلوکی ءَ وارتگاں، شتگاں کراچی ءَ بلاہیں علاج کتا، دنیا ءِ زر کٹ کتگاں، آن شفا نہ بوتا، سوچن و ڈرپ و ہمے گولی و مولی وارتا، شر نہ بوتگاں، پدا تئی کرا اتکاں، اے وڑے تئی دیم تئی کرا گوستا؟ بوتا، ہزاراں بوتا، اے ریش وش نہ بوتگاں، ریش اللہ وش کتا، ما وت وش کتگاں۔ ہاں، اچھا، اچھا۔ دوا درمان کتا وش بوتگاں۔ بس، ما وڑے پدا مردمے نہ بوتوں۔ اللہ وش کتا وش بوتگاں۔ ہاں۔ مارا وت دپ دماغ ہون اتکاں ہم دم کتگاں۔ اچھا، مارے کیا ہوا تو بھی دم کنے؟ دم کنے، مار، دون، کاٹ، درم، ہرچ لوٹ کے پا دم کنے، اللہ مہربانی۔ سارے گردہ مساڑاں۔ چچکا؟ گردہ مساڑاں تو بس۔ مردم ہے یعنی گردہ مساڑاں۔ گردہ مساڑاں، سیاہ ہون میں، گڑا اللہ شر کا شر۔ ہاں۔ مردم میں تو شے گردہ مساڑاں، بس منی کرا بیتے ہیں۔ ہاں۔ یعنی اللہ تعالیٰ یرا شر کا شر۔ شر کا شفا داں۔ ہاں، وتی پہریز ءَ بکن بس۔ ہاں۔ پہریز کا نہ کن تو گوشی میں یہ چیز آ چیز کنے، گڑا نہ بیتا۔ انچو موشی ہما چیزا مبا، ہما جاگہ میں دے تا آرام بکن، گڑا اللہ شر کا شر۔ من دے چیزا۔ ہاں۔ ہاں۔ بات کرو، اللہ جن دے نا۔ صحیح، بالکل، بالکل، بالکل۔ گڑا تقریباً تو ادا نشتگ ئے روچ ءِ سرا یا روچے، دو روچ ءَ یا کہ ہمروچ مردم کاہاں، دو روچ ءَ کاہاں، ہشت ٹیم ءَ تئی کرا مردم کاہاں؟ ہمروچ تو بیتاں، پنچ مردم اتکا تنیگتا تو بیتاں۔ ماشاءاللہ، انو ٹیم تقریباً انو گلین راج ٹیم واجہ گوشگانی کہ ٹیم تقریباً 10 بجے، 10:30 ایں۔ واجہ گوشگانی کہ پنچ مردم مریض اتکا منی کرا۔ اے کجا کجا بوتگا؟ یکے بوتا بلیدہ، دو بوتا بلیدہ نینادے۔ آؤ۔ یکے پدا انو دا کلگا جاگتا، یکے آپسرا شتا۔ اے کلگا نینادے مردم بوتگا۔ و یکے دا سہرانی بوتا۔ آؤ۔ دو یکے بادشاہ ہے۔ اندے مردم بوتا چار، یکے میں وتی کل میرے سر سنتے بازار ہے۔ آ۔ پنچ مردم انو اتکا من دم کتگا۔ اللہ مہربانی شتگا تنیگا۔ اے اشاں اش کتا تئی نام مارا زانا اتکگاں ڈائریکٹ؟ من کجا کتا؟ چہ نالا بن نام شتا۔ تئی نام انو یعنی نالا استے۔ نالا ہنگ استے، نالا چہ سوراب، چہ پنجگور، ہر جاگہ برو، ادران بکن۔ تاکہ چہ اے پیشکان، چہ جیونی، چہ گوادر، اش ملک توکا من نام استے۔ ہاں۔ چہ ایران۔ اچھا، اچھا، یعنی تو تئی کرا تو بگوش کہ کجے کجے مردم تقریباً اتکگاں تو کتگاں، تو بلیدہ نام گے انو نا؟ ہاں۔ بالیچے نام گے؟ ہاں۔ گوادر مردم، تئی نالے مردم، سوراب مردم اتکگاں ادا تئی کرا؟ نہ، یکی اتکا نالے۔ نالے یکی اتکا۔ ہاں، ترا نہ اتکگاں۔ آو، آو۔ ہمیشہ ما را لگتا، ما چمن سیما، ریش وش نہ بیتا، ما اتکگاں۔ ہاں، اچھا، اچھا۔ یک ریشی دم کنے۔ ہاں۔ یک من ریشی کار نہ دانی، من غریبی آ۔ ہاں۔ ریشی منی دعا ہے، وش تئی دعا ہے جی، ہاں، بالکل۔ من ریشی نہ دانی۔ ہاں، بالکل، بالکل، ہاں۔ بالکل۔ میں دعا ہے۔ صحیح۔ آپ سے لہتے ملا میرا سے اور موٹ کو آوڑے مردم۔ نہ، آوڑے نہ، آوڑے نہ۔ نہ، بالکل۔ میں غریب مردم، ما آدے من یک دعا ہے۔ بالکل، بالکل۔ من دفعہ جی ہاں۔ من دعا ہے کہ اللہ پاک آئی درد دوا کا، من نام بکن۔ بالکل، بالکل، بالکل۔ ہمیں وڑ، بالکل۔ ہاں۔ صحیح، صحیح۔ گڑا تو انو ای کارا سکتا، گڑا تئی لوگ تہا چشیں چک یا کہ نماسگ ہستاں، ای تئی ہمیں کار سکتا ہے نا؟ یک بچکے کم سکتا۔ بچکے سکتا، ہاں؟ ہاں۔ ہاں، یعنی زانتی وڑ دم کن تو واقعی دان مبے جاگہ یہ برو ہے۔ برو دم کن۔ دم کن، ہاں۔ ماشاءاللہ۔ کسانیں عمر چی چکے؟ تقریباً من ندن سور کتا نو۔ ہاں۔ تقریباً 30 سال مشی۔ 30 سال بھی۔ 30 سال بھی۔ یا ترا دیستگی سکتگی یا کہ تو گوشتا کہ من گوشتا۔ تو گوشتا۔ من گوشتا۔ زبردست، زبردست۔ من گوشتا، شان گوشتا۔ اے پت پشتا پدا یالا مت گئے۔ ہاں، بلائیں شریں کارے تو گوشتا، تو شریں سوجی داتے شہرا۔ مت بدور تے شمارا کار دیں۔ ہاں، بالکل، بالکل۔ کمزور من دے دے پاندر شمے نام گرگاں بی بی۔ بالکل، بالکل۔ ہاں۔ شریں سوجی تو داتا وتی چکارا۔ ہاں۔ تے چچو چکا ماشاءاللہ۔ بچک دو۔ دو بچکا، ہاں۔ تے جنکا دو بچکا۔ ہاں، صحیح، صحیح۔ اے زمین نشتگ، اے زمین شمے وتی زمین نے اگہ تو بہا زرتا؟ اے ما بہا زرتا۔ بہا زرتا، ہاں۔ اے ما زرتا 15 لکھ۔ ماشاءاللہ، 15 لکھ اب تو بہا زرتے جاگہ۔ کم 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 چنان دیاں، یک پری نہ بیتگاں۔ آہ، واہ۔ مسالے زرتگاں۔ 5، 10، 50، کم کم کا چنان دیاں، کتا چک بوٹیں تگاں۔ ہاں، صحیح، یک پری منا در نیتکگاں۔ صحیح، صحیح۔ ہاں۔ اے کارا ہے کہ تو ہمیں دم و چپا ہے، مردم کاہاں، کجے کجے مردم کاہاں، تی جندا را، تی جند چی گوشی، تو یعنی وش ہے، ترا چون لگگا ہے ہمیں کار دم و چپے، مردم کاہاں، لس مردم انچیں کہتیں کہ یعنی دستا نشہاراں، انچیں مردم کہتیں کہ غریبی وتی پیش کناں، انچیں کہتیں ترا گیشتر داں۔ بلے تو تئی ضمیر چی گوشی کہ اے کارا من کنگانوں شریں کارے یا کہ منا نہ لگی، من مسکتیں اے وڑیں آ وڑیں؟ من زانیں کہ ترا جندا لگتے، تئی جندا اگاں مہ لگتے تو وتی چکرا اے سوج نہ داتگا۔ تو چی گوشی درگتا؟ من گوشیں اے تئی کارا شرتر کار نے۔ اچھا۔ اے یکے دعا نیکاں ترا دیما با۔ صحیح۔ سرپد بے نا، تو یکے ترا دان شر نہ دان شر۔ صحیح۔ منی دل ہمیشہ گوشی، مارا دیان شر نہ دیان شر۔ صحیح، صحیح۔ من یکے کسی دان، خدای پر من مرا دان، 10 20 مرا دفتا دان۔ صحیح۔ من چیزی وری چیزی ما اللہ نہ حیرات کن۔ خیرات کن۔ سرپد بے۔ جی ہاں۔ ما یہ چیز نہ لوٹے کہ منا یک غریب برکت شپ شام نے۔ صحیح۔ ہاں؟ ایشی من نگوشی کہ شام نے کہ شما دم نہ کہ ما یک چما چاری۔ صحیح۔ غریبی بشار، امیری بشار، ما یک چما چاری۔ ما ادا کہتے من دعا انشاءاللہ پاک آئی درد دوا کم بہت ہے۔ صحیح، صحیح۔ ما ہمیں گپا گوشی۔ زبردست، من دل سے زبردست۔ صحیح۔ من دل سے زبردست شوق نہ داری۔ صحیح، صحیح۔ ہاں۔ باز، باز، باز مہربانی۔ تو گل راج ما اتکوں واجہ ابراہیم کرا۔ واجہ ابراہیم مئے یک کماشے، اے دماغ نشتہ، اے میری اے گو کلگ، واجہ میری گوشن شر کلگ گوشن؟ میری کپڑے بازار گوشن۔ میری کپڑے بازار نشتہ، اے سسی پنو کلات کرا واجہ لوگا۔ شما کجام بھی اچ دمگ نشتگ ئے، مسقط مارا چارگا ئے، بحرین چارگا ئے، قطر و اچ ملک چارگا ئے، ایران ئے، مارا وشی بی۔ شمارا اگاں مردمی ئے، اگاں شما گونڈوئی یارا، خدا نخواستہ، خدا نخواستہ، لیلوکیا وا، ماریا وا، زومیا وا، گڑا واجہ ابراہیم، یعنی مئے کوہنیں کماشے، واجہ زانتکارے، واجہ میری ئے سسی پنو کلات کرا واجہ ابراہیم لوگا۔ شما وقت کہ قاعدہ سر بے، گڑا واجہ ابراہیم کہتیں گڑا شمے چکانا کہ شما کارے، وتی چکارا کارے، گڑا واجہ ابراہیم یعنی وتی گونڈورا دم و چپ کن۔ شپا دیوک، وش کنوک، واجہ خدائے جندے، بلے ذریعہ کہ ہستاں آ انسان وتاں، واجہ دمے کن، واجہ ہمے دمین توکا اللہ تعالی ہمے اثرات کہ مان کتگاں، ہمے اثراتانی ذریعہ تے بیماری، بیمار اللہ تعالی انشاءاللہ شفا دات۔ واجہ چوشیں ڈیمانڈ نہ کن کہ منا 10,000 بدے یا 20,000 بدے، 30,000 بدے، من یا کہ تئی لوگا نیائیں گوں، اے واجہ اے وڑیں مردمے بھی نہیں۔ واجہ اے کارا وتی واسطہ یک شریں کارے سمجھتا اور اے کارا کنگانے۔ واجہ وتی گونڈلا را بھی سر و سوج کتا، پشت من ترا پدا اے کار کنگی تو اے کنگی۔ واجہ نام پورا ہی مئے بلوچستان توکا ہستاں، نال و سوراب و خضدار و گوادر، پشکان و ہرچ علاقہ مند و بالیچہ نیمگا واجہ نام ہستے۔ پنجگور، ہمودے مریض اتکگاں، واجہ انشاءاللہ آہانا دم چپ کتا، واجہ آنی واسطہ اینی آنانا علاج کتا۔ اچھا، مئے گند و نند واجہ ابراہیم ء گوما شمارا چون لگے، الم وتی کمنٹساں بدیے۔ شما اگاں نوکیں نے مئے چینل سرا اتکگ کہ چہ داستان ء گا، اے چینل سبسکرائب نہ کتا، گڑا اے ویلوگ ء را پوری چارتا، لائک بکنے، سبسکرائب بکنے، کمنٹس الم بجنے۔ گڑا شما، یعنی شما وتی کلداری ء وتی ہمساگانی کلداری، ما اللہ ء مہربان۔